اڙي او پٽ اولو، مڇرن وٽ ته صفا اڄ سوئيون ساڻ هن، ڏنگ هڻين ٿا ته ڏائڻ صفا ساڙي ٿا ڇڏين. ها ابا ڪلو، ڏنگ هڻي هڻي دوناري سڄائي ڇڏيو اٿن منهنجو ته رت ئي پي ويا آهن نڀاڳا. پوء وين مڇرن لاء ڪجهه سوچڻو پوندو، نه ته اهي سمهڻ ڪونه ڇڏيندا. ها ابا، مان ان مڇرن لاء بندوبست ڪيو آ، هاڻي هڪ به مڇر نه ڏسندي اسان جي گهر ۾. اهو وري ڪهڙو بندوبست ڪيو اٿئي ٻڌاء؟ مان مڇر مار اسپري وٺي آيو آهيان، رڳو هڪ دفعو اسپري ڪنداسين، مڇر ڍير ڏسندين ڍير. مون کي ڏي اسپري. مرو مڇرو مرو. توهان اسان پيء پٽن جي گهڻي رت پيتي آ، مرو اڄ مرو. مان توهان مڇرن جو سردار آهيان، مون کي انهي پيء پٽن اسپري سان ماريو آ، منهنجو بدلو ضرور وٺجو جي مڇر آهيو. منهنجو بدلو ضرور وٺجو. ها سردار ها، توسان واعدو آ تنهنجي مڇرن جو. انهي ڪلو ۽ ولو کان اهڙو بدلو وٺنداسين جو دنيا ڏسندي. انهي ڪلو کي ان جي پٽ ولو کان وارينداسين. توسان واعدو آ تنهنجي مڇرن جو، واعدو آ. اڙي مڇو، اسان جي سردار کي ماري تون آرام سان ستو پيو آهين ڍڍا. ڊيڻا، تنهنجي نڪ تي ويهي تنهنجي پٽ کان توکي بندوق هڻائينداسين. توسان هن مڇر جو واعدو آ. ابا چڙجانء نه، ابا چڙجانء نه، تنهنجي نڪ تي مڇر ويٺو آ، بندوق هڻي ماريندومانس. ابا چڙجانء نه، ابا صفا چرپر بند ڪر، مان هن کي بندوق هڻي ماريندس مڇر کي. اڙي بندوق هيٺ ڪر نڀاڳا، بندوق هيٺ ڪر. ماريندين ڇا؟ مڇر منهنجي نڪ تي ويٺو آ نڀاڳا. بندوق ڪيئن هڻندي، سر کڻندي پنهنجي پيء جو نڀاڳا، بندوق هيٺ ڪر. ڪجهه نه ٿيندو ابا، ڪجهه نه ٿيندو، چپ ڪري ويهي رهو، منهنجو نشانو پڪو آ، ويهه هتي. اڙي خبر آ تنهنجي نشاني جي، تنهنجو پيء به وڏو توبچي هو، هيٺ ڪر بندوق، هروڀرو ماري وجهندي. نه بابا نه، اڄ مان انهي مڇر کي ڪونه ڇڏيندس، ڪونه ڇڏيندس هن کي. اڙي وارو ڪيو پاڙي وارو، اڙي بچايو، اڙي بچايو، منهنجو پٽ چريو ٿيو، اڙي بندوق ٿو هڻي، اڙي بچايو مون کي. ابا تون بيهه، ابا توکي ڪجهه نه ٿيندو، مان مڇر کي ماريندس، تون بيهه ته سهي. ڏٺومانء، ڏٺومانء ابا، بس هتي ئي ويهي رهه، مڇر مرڻ لاء تيار ٿي. اڙي نڀاڳا، تنهنجي ڪري اچي زمين ۾ لڪي ويهي رهيس، پوء به اچي ڳولهي لڌئي. ابا اکيون بند ڪر، بس ٻن منٽن جي ڳالهه آ. اڙي مڇر، مڇر هاڻي بس مرڻ لاء تيار ٿي، گهڻو صبر ڪيوم، هاڻي مرڻ لاء تيار ٿي. ڏي خبر ابا، مڇر مري ويو نه؟ ها پٽ، مڇر ته مري ويو، هاڻي پيء جي شلوار وڃي واهي کان ڌوئي اچ.